السلام علیکم دوستو، اے ݙیکھو، اے فصل ݙیکھو، ماشاءاللہ، اللہ انہاں وچ برکتاں پاوے۔ ٻہوں خوبصورت فصل ہن۔ اے ݙیکھو، سارے دیہاتی قبائلی علاقے ہن جیڑھے، انہاں دے وچ وی ماحول بڑے سوہݨے سوہݨے ماحول ہن۔ اے ݙیکھو، اے فصل انہیں سئیں۔ اے ساری سارے دوست دی رڑھ ہے جی پیا۔ بس ایویں اڄ ویسے ساݙا دل آ ڳئے، چلو ایں علاقے وچ چکر لا کے ہک ویڈیو بݨاؤں، دوستیں اپݨے کوں ݙکھاؤں سرسبز ماحول۔ اللہ دا شکر ہے، اے ساݙے پراݨی جیڑھی لیہو اساں ایکوں آہدے ہیں، ایندا بڑا غضبناک کنڈا تھیندے، جیلے کݨکاں کپیجن، فصل تھیندے، اوندے بعد اے جیڑھا نا لیہو تھیندی رہندی ہے۔ اے بڑا اوکھا ایندا کنڈا ہے، خطرناک۔ اے ݙیکھو، اے ݙیکھو، اے کٹھے تھیندی پئی ہے۔ اے وی کݨک دے برابر تھی آسی تے ایندا کنڈا ہوسی۔ اے ݙیکھو دوستو، اے فصل ہی نے، اے سرم تیار ہے، مٹھا تیل جیکوں آہدے ہیں، او مٹھا تیل ایندے چوں بݨدے۔ تے اے ݙیکھو سئیں ماحول ماشاءاللہ۔ اے ݙیکھو دوستو، اے ساری ساݙے دوست دی رڑھ ہے، جل تک دید ویندی پئی ہے۔ ٻہوں چنڳی رڑھ ہے، اللہ اوکوں نفع مند کرے۔ خرچ شودا درے کیتی پئے۔ تے خرچے اڄ دے دور جیڑھی سباد دی مہنگائی چلدی پئی ہے، دٻی پئے ظالم، جیڑھا روز کوئی نہ کوئی واردات نویں کیتی پئے ظالم۔ لوکاں دا مشکل تھی ڳیا جیوݨا وی۔ اللہ دوستو ݙیکھو، اے بیماری پکڑ ڳئی ہے فصلیں، تیار فصلیں کوں۔ ہݨ رتی لڳی کھڑی ہے، ہݨ فصل تاں ٹھیک ہے، چنڳی ہے، خوبصورت ہے، ماشاءاللہ تہاݙی جل تک دید پوندی پئی ہے۔ اے سارے بہترین فصل ہن، کیونکہ دوستو اللہ رنگ لیسی انہاں فصلاں کوں، جیڑھا سیلاب آئن تاں زیادتیاں تھین، تباہیاں تھین، اللہ پاک کورنگ کر ݙیسی۔ اے ݙیکھو سئیں، اے سارے فصل ہن بہترین ماشاءاللہ۔ اے صوبہ پنجاب دے نے فصل نے، پاکستان دا صوبہ پنجاب ٻہوں خوبصورت پیداوار ہے، جتھاں زیادہ تر تباہی سیلاب دی زیادہ تر ایں ساݙے پنجاب وچ آئی ہے، ضلع تونسہ دے وچ۔ ٻیا وی یعنی کہ ساݙے نال قبائلی علاقے ہن جتھاں زیادہ ہی ہے۔ ویسے میݙے اپݨی وی کݨک کاشت ہے پئی، اللہ دا شکر ہے۔ میݙے وݙے بھائی دا وہائی پئے تے انہاں تک سب ٹائم کائنی ملیا، نہ اساں ونڄ ݙٹھی ہے۔ بس ایݙا دوست اکبر آکھے جو لو اڄ ساݙے کٹھے لازمی تہاکوں چکر ٹرائی لوینے، اپݨے فصل ہی ݙکھینے۔ اے وہ توں اساں راؤنڈ ہی لینے ودے ہیں، چلو اساں کے نال اپݨے دوستاں کوں چلو ساول دی وی ہک ویڈیو بݨا کے بھیڄوں، تاکہ ݙیکھن اساں ہیں اݨ پڑھ لوک، ساݙے کنے کوئی تھیندے شیندے لڳدے نہیں دوستو، جیڑھی کشے ہوسی اتھاں ہک نمبر تے کلیئر۔ اتھاں کوئی دھوکے بازی والی ویڈیو نہ ہوسی، ݙو نمبری والی، جو ہوسی صاف ستھری کلیئر ہوسی۔ اے ہی وے کانہہ جیڑھی کوں مال ساݙا کھاندے بیٹ آلیاں دا۔ ماشاءاللہ، ادھر ݙیکھو۔ اے جتھاں کتھاں فصل تیار ہن۔ نال بور چلدے پن۔ اے ݙیکھو، اے پورا اہل علاقہ، جتھے تک تہاݙی انشاءاللہ نظر ویسی، کݨک ہی کݨک ہے۔ سارے گندم دی کاشت ہے، ادھر پاݨی بور پیٹر لڳدن، جنہیں وچ ایݙا کوئی خاص خرچ ہی کائنی ہوندے۔ اونہاں تاں خرچ زیادہ ہے، ڈیزل پٹرول جیڑھا مہانگا ہے اوندی وجہ کنے، لیکن اللہ دا شکر ہے جو لوک اڄاں ہی شودے لوݙا جھلوائی پن، پیاں تے چیلوں ترٹیاں ہن۔ ہوش کائنی، جنے کنے وینے پُچھدے ہیں، او آہدن اللہ سائیں بس ایں حکومت کوں چا گھنے۔ اے ݙیکھو دوست، فی الحال منگدے پئے اجازت۔ اللہ تہاݙا نگہبان، ساݙا نگہبان، اللہ اپݨی امان اچ ساکوں رکھے۔ اللہ دی امان، خیر ہووے دوست ساریاں دی۔ سبسکرائب لازمی کیتا کرو، ساݙے نال محبتاں ونڈیاں کرو دوستو۔ اساں نیاز مند۔